کلفٹن چائنا پورٹ ءِ نزدیک ءَ رستگیں مردین ءُ زالبول ءِ لاش ءِ ویل ءِ مقدمہ سرکاری مدیت ءِ ناشناسیں مردمانی ہلاف ءَ درج کنگ بوتگ۔ مقدمہ ءِ متن ردا گوستگیں روچ ءَ سہب ءِ وہد ءَ اے دوئیں لاش سیویو ءِ تیاب ءِ لمب ءَ چہ رستگ انت۔ سندھ ءِ سینئر وزیر شرجیل میمن ءَ گوشتگ کہ وہدے ہرچ مردم ءِ گورا لین کنکشن ءِ سرا پری پیڈ میٹر بیت، گڑا 1 کلداری ءِ بل ہم لائن لاس نہ بنت۔ آئی ءَ گوشتگ کہ شمار ہرچ ایڈوانس پیمنٹ زورگی انت، گڑا ایشی ءَ چہ زر کنکشن ءِ چارجز ءَ چہ زورگ بہ بیت ءُ باقی مردماں پری پیڈ میٹر دیگ بہ بیت۔ بنجاہی وزیر جان سلامتی مصطفی کمال ءَ ہم بنجاہی اسپتالانی ملازمیناں ہیلتھ الاؤنس دئیگ ءِ پلہ مرزی کتگ۔ مصطفی کمال ءَ گوشتگ کہ اے الاؤنس وزارت صحت ءَ نہ بلکیں وزارت خزانہ ءَ دئیگی انت۔ وزارت صحت ءَ اور زہرشانی کنوکاں کیس باز ماہ پیسر ہمگرنچیں پڑ ءَ الاؤنس ءِ توثیق ءُ سفارشات ءَ گوں دیم داتگ۔ چینی دارالحکومت بیجنگ ءَ ترندیں ہور ءِ نتیجگ ءَ 30 مردم بیران بوتگ، وہدے کہ بازیں دگ تباہ بوتگ انت۔ چین ءِ سرکاری ہال رسانکدار ایجنسی ءِ ردا روکیں ہفتگ شمالی چین ءِ دمگ بشمول بیجنگ ءَ ترندیں ہور ءِ ردا برجاہ انت۔ 80,000 ءَ چہ گیش مردم محفوظ دمگانی سرا منتقل کنگ بوتگ انت۔ جعفر آباد ءَ کور ءِ آپ ءِ عدم فراہمی ءِ ہلاف بلوچستان بزگر کمیٹی ءِ نیمگ ءَ چہ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں ڈیرہ لیار ءِ نزدیکی راجی مزن دگ بند کتگ ءُ محکمہ آبپاشی ءِ ہلاف ترندیں نعرہ ءُ گام ہم جنگ بوتگ۔ جیکب آباد ءُ شکارپور ءِ نیام ءَ سہب ءِ وہد ءَ ریلوے ٹریک ءِ سرا تراک بوتگ، چریشی ءِ آسر ءَ ٹریک ءَ تاوان بار بوتگ۔ ریلوے حکام ءِ ردا ٹریک اثرمند بوگ ءِ سبب ءَ خوشحال خان کٹک، جعفر ایکسپریس ءُ بولان میل ءَ جیکب آباد جنکشن ءِ سرا دارگ بوتگ۔ ٹریک ءِ نوک کاری ءَ پد ریل ءِ روانگی برجاہ بیت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ کہ سندھ حکومت ءَ وانگ ءُ زانگ ءَ میان استمانی معیار آرگ ءِ پختہ عزم کتگ۔ کراچی ءَ ٹیچنگ لائسنس ءِ اسناد بار کنگ ءِ مراگش ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ ٹیچنگ لائسنس ءِ اجرا یک راجدپتری سنگ میل انت۔ جیکب آباد ءِ تحصیل ٹھل ءِ نصیر شاخ ءِ گوٹ محمد علی بنگلانی ءِ دمگ ءَ 5 فٹ تراک مان آہگ ءِ سبب ءَ کش ءُ گوری کشار آپ ءَ کپتگ، چریشی سبب ءَ دہانیں کشاراں تاوان رستگ۔ دہکان کار ءُ دمگ ءِ مردم باز پریشانی ءُ تکانسری ءِ آماچ انت۔ ترجمان الیکشن کمیشن سندھ ءَ کراچی ءَ ہوار سندھ ءِ 52 خالی بلدیاتی نشستانی سرا ضمنی گچین کاری ءِ واستہ شیڈیول شنگ کتگ۔ پولنگ 24 سپتمبر ءَ بیت۔ ربالکار ءِ ردا شکارپور، کشمور، گھوٹکی، سکھر ءَ بلدیاتی نشستانی سرا ضمنی گچین کاری بیت۔ نوشہرہ فیروز، حیدرآباد، جامشورو، مٹیاری، کراچی ءَ گربی، کماڑی ءُ شرکی ہم ضمنی انتخابات بیت، وہدے کہ کاغذی نامزدگی 22 اگست ءَ جم کنگ باں۔ سرجمیں ملک ءَ لین صارفین 53 ارب 39 کروڑ کلدار ءِ ریلیف رسگ ءِ گمان انت۔ گوستگیں مالی سال ءِ گڈی سہ ماہی ایڈجسٹمنٹ ءِ مد ءَ ریلیف دئیگ ءِ واستہ نیپرا ءَ درخواست رد کتگ بوتگ۔ درخواست ءَ لین بار کنوکیں کمپنیز ءِ نیمگ ءَ چہ درج درخواست ءَ موقف اختیار کنگ بوتگ کہ کیپیسٹی پیمنٹس ءِ مد ءَ 53 ارب 71 کروڑ کلدار نفع بہ بیت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ پی ایس ڈی پی ءِ سرا عمل درآمد ءِ بابت ءَ پارلیمانی کمیٹی ءِ یک دیوانے بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ منظور شدہ اسکیمانی سرا سرجم ءَ عمل درآمد کنگ المی انت۔ سردار اختر جان مینگل ءِ سرا سفری بندش ءِ ہلاف پٹیشن ءِ سرا ہاسیں سماعت بوتگ۔ ساجد ترین ایڈوکیٹ ءِ دلائل ءَ پد بلوچستان ہائی کورٹ ءَ فریقین ءَ نوٹس شنگ کنان ءَ دیما سماعت ءِ پسو جم دئیگ ءِ فرمان داتگ۔